መሐንዲስ ጀግንነት ዘይብተናም ኦታ መሐንዲስ ጀግንነት አመትከል ተአምን በዓልት ድርብ ጾር ድርብ ሐላፍነት በጃ ሀገር ኮይና ምቾት ዝጠንጠነት አብጫካ ስንጭሮ ጸላእታ ዘድነነት ነብሳ ዘወፌት ምእንትና ጽነት ካብጫካን መግዛቲ ሀገራ ገድሊ ዝመረጸት ልዕሊ ሕፀ መርዓ ኪዳን ዘአተወት ምስ ሃገር መብጽዓ ብርሃን ህዝባ ኾይና ክትመክኽ ከም ሽምዓ ጽንዓት ተውርስ ኣብ ጽንዓት ጸኒዓ እዚኣ ጅግና ሰረት ገድሊ እዚኣ ዓቃል ለዋህ መምህር ዓቕሊ ኣብ ፍቕሪ ኣብ ናብራ ንሳ ተጸዋዒት ኣብ ፍትሒ ኣብ ቃልሲ ሞጒታ ረታዒት ትዝክርዋዶ ዝተዋህባ ኸቢድ ጾር ብመትከል ትኽእሎ ንግሥቲ ጀግንነት ኣካል ይከኣሎ ኣኽራን ዝሰንጠቐት ምስ ዕጥቂ ዝናራ ጸላእታ ዘስገደት ከም ዋዕሮ ነጢራ ስለ መሬታ ትሓልፍ ሞባእ ናይ ሃገራ ወናኒት ክብረታ ወናኒት ባንዴራ መዳርግቲ ኣልቦ ኣርሓብ ዋል ኤርትራ ሰማይ ጠቀስታ ኣባ ተሰኪማ ገረብ ማዕረ ዝሰጎሙ ትጐይ ኣብ ዓቐብ ንሳ እንዳደመየት ጸላእቲ ትቕንጥብ ብጀካ ውዒደም ንብዓት ዘይተንጥብ ኣብ ኲናት ትዕንድር እንዳቓነየት ቃታ ብድሙቕ እልልታ ትድህል ጸላእታ ትዝክርዋዶ ከመይ ዘይትዝከር ዝናር ተቐኒታ ብሬን ክትድሕድሖ ንጸላእ ሓኒቓ ብእግራ ክትረግሖ ጸላእታ ክትጥሕር መሪሓ ሰራዊት ኤርትራ ቐኒታ ጅግና ሃገራዊት ንኹሉ ተማዕዱ ኣብ ኣኽራን ደይባ ኣጽዋር ናይ ጸላእታ ብቕልጥም ሰሊባ ብመትከል ምክሕቲ ማንም ዘየርክባ ንሳ ዋሕስ ሃገር ኤርትራ ድባባ ትዝከር እምበር ከመይ ዘይትዝከር ሞርታራት ቦምባታት ናብ ነብሳ ኽድርበ እስክጆ ኸም ረመጽ ናብ ኣንዳ ዘነበ ከማይ ጃሕጃሕ ኢሉ ደማና እንጠብጠበ ንመሬት ስዋዕ መሬታ ኽድበ ፍጹም ዘይትጸዓድ ዘይተረክብ ኢዳ ኣሕሊፋ ኸይትህብ ንፋይ ካብ ሓመዳ መድፍዕ እንዳሃመመ ከም በርቂ ከም ኣይሂ ምንቕ ምባል የለን ኣይትፈልጦን ፍርሂ ኣብቲ ጽንኩር ጊዜ መሊሳ ትሕደስ ከም ወርቂ ትኹላዕ ፍሉይ ናታ መንፈስ ንሳ ተጋዳሊት ትዝክርዋዶ በዓልቲ ጥውዮ ነጸላ ትዝክርዋዶ በዓልቲ ገምባለ በዓልቲ ሕማላ ትዝክርዋዶ እታ ጀብጀብ እታ ኣፍሮ ትዝክርዋዶ እታ ተባዕ ሓናቒት ጐረሮ ኣብ ኲናት ትዘልል ኣሰንያ ዕልልታ ብሰሓቕ ትጭድር ትድህል ጸላእታ ትዝክርዋዶ ከምዝሎም ጊዜ ጥልፊ ዙርያ ሽፎን ከይተኸድነት ጸጉራ ተቖኒኑ እንከይ ተሓነነት ብኹሕሉ ወቂባ ጨና ከይነስነሰት ኣብ ከተማ ኣትያ እንከይ ተናፈሰት ኣብቲ ጊዜቲ ተጠራጥር ኔራ ሰብኣይ ድያ ሰበይቲ ካላሽን መዚና ክትጓዓዝ ለይቲ ብዘይ መመልክዕ ምልክዕቲ ብዘይ ሓውሲ ቐመም ጽብቕቲ ብዘይ ልኻይ ዘይቲ ምጭውቲ ባህርያዊ ተፈጥሮ ቐመማ ብሚዶም ክሽፍን ገሪማ ዕጥቃ ገጥ ኣቢላ ክትጓዓዝ ከላ ቖምጣ ምስ ጋምባለ ኣቤት ከምሕረላ ኣብ ሽግር ተጉላዕልዕ ኣብ ማእከል መከራ ኤርትራ ዘድምጽ ቅኒት ከናፍራ ጽጌናይ ትመስል ንህቢ ዝፈጠራ ንልቢ ትሰልብ ትማርኽ ብፍቕራ ትዝክርዋዶ ብቖጽሊ ሽብጢ እንዳተሓጽበ ኽዳና ሪሓን ሰተ ሰምሃር ጥዑም ናታ ጨና ፍጥር እንካብ ትብል ጅግና ብቐደማ ነዚ ዝረአዩ ዋዕሮ ሰይሞማ ኣብ ድፋዕ ተሓጊ ኣብ ድፋዕ ከሪማ ኣንደርን ካናልን ተሓስቦ ከተማ ንሳ ተጋዳሊት ኣኻውሕ ፈንቂላ ዕርዳ ተደልድሎ ዋሕስ ሃገር ኮይና ወትሮ ኣብ ተዳሎ ድንብርጽ ዘይብላ ሕጽብቲ መዓንጣ ንጸላእ ትድህሎ ትርእዮ ኣፍጢጣ ንናታ መቕልልቲ
فكر بقدما نهزبي بهاليت ننبسا أحسما حلايت حبحبيت لواه بتفطرو فتاويت هاجرا تبها المعرو فكر كم رقبيت تللا بفقري أرحيق أتمعدو عينا عين نسري هاجر مستنكف تزلل كم نبري صلاتا قاليها كوستيرات تسري سلام ريتا تحلف سلام فترا مسواتي تغفل نغبر هاجرا دقدقيتات صنعت عتيقا بانديرا ازيا إرتراويت أبزيت إرترا أبت الزبن قد لي إيران مسقبدل بحرخي عجبا بتبعت تقادل أبخران سجرو تحدر راب قدل جديدات بتن نايت صلاتا معبل بتأيت بسعة ودقاء أمريت سقاء نديدو انداشت تقاريت مليسات انفحوخ كتحرت صلاتا مهندس جننت فلويوف آسر حربين ياتات تقادالك شما عينانا نقوري كالسبابر عتما سقا تبجلو جح كبل دما انزاء حبيئة ما انت علامة مسوعة تمرت نموت تتصميما بعوات تزازم بعوات فلما تذكر وادو تأمرك السرح وفيرا برخا عند حقاء تسيرو كحمشش برخا بريتها بزبانا عشان لما تسأنا سقمان مسواتي تقويد عنا بتبعات كتقاله نتسلم دبنا جقنا تقاداليت وعرو عدبونا ناتسنت تقادلا ناتسنت همسيا أم معراف بتصحو وفرع لما توديو غالسي كعرف كيبلت بالحاخي وقدمت نايت مال سحلت دخاما حبيئة إن كي تحللت لمونا بلمعات وفيران نهلت زيادة هاسيسو غي ترف نايت مال غالسا أباي تارياتنا ورساي تاوريسا نهاجرنا زبلا جغانو وليدا أحليفا زيهبا كبحري حمدا أو وشتن سريسو قرات النت ميدا ورسدين حزن سب ميلانو شدا كابا تماهيرا مسعى تملميلا ناتا لسان حزن نهاجر دو ميلن أبايا ختصرقا كم تمال وفيرا صلاعتن نافشلا بقبري أحبيرا ريئكم مندو رئينا ينوه كما يزين رئين ورس حدري ابتسطح قل حمد كسيو دمودق تزع قل نبلعت قصلجات حاشيش مساع الكل اتقام زورد علوم بزقرم حنقل ريئكم مادو وعرو تقاداليت نخلو كاليت ريئكم مادو قال وعرو ناي وارسايت ريئكم مادو قال وارسايت أبدم بجغانو برت مسلو قومت صلاعتا كدنو إرتراوي تادي زفريتا وارسا زتحاست حيسا دوباتا أو حيسا صدال هاجر كوينا دبابنا إرترا نمسلا زمسلا سحولات شتيرا إرتراوي تادي أديتاتا سحولات بعد زباررا أبقوبوتات ساحل تاريخ زقبرا ندك أنجغننت أورسن بترا الزاري بن كمن كم تفترا ريخم مندو عوت كبسرا وارسايت مس وارساي مفكرتي إرترا مهندس جغننت تكع جغانو هاجرن زدحنو وعروم سنبسا كم تمال زجنو بارود اتكاتهم سبئنت زجنو قال مهندس جغنا رأيوا بقبري نسا واحس هاجر نسا انجينيري نسا مراحيت مكينة نسا ماشينري نسا بايلوت هو مركبنيا بحري نسا وتهدر جقنا حيل مدري بوليس مستطفى تقبالي تحدري ازياتا جقنا مداركتي البو اخا وحفن كلا تقصلصل نقوبو حجون كم تمال نابهن تاو فيرا حدري ناي جقانو اطلعا حدرا كترف كيبلت نخيسا بصنعات إرتراويت وعرو نقيلانا بلمعات مهندس جغننت جغانو هندسا كم مسلاتك يا وريسن زورسا بهنصاب لمعات مريت زحدسا هلاوي هاجريو منبار ناتا خحسا سقا بصوت محلا متكل بصوت علامة أسر بصوت كعزا إزيا جغنا إرتراويت
مهندس جبر